اگر کوئی ہنر ہووے نا، یقین کرو، پراݨے خواب پورے کر سڳدے وے۔ نہ، ایندے وچ حقیقت وی ہوندی ہے میرے سوہݨے بھرا۔ لوک شودے جیلے پردیس آندن، ڳاہݨے ویچ کے، مال ویچ کے، شودے بڑے مشکلات نال آندن۔ کاروبار تے نبی علیہ الصلوۃ والسلام دی سنت ہے، تجارت کوں آپ علیہ الصلوۃ والسلام دی دعا ہے۔ ساݙے ملیر دی پہلی سیلری آ ڳئی سی، ماشاءاللہ تبارک اللہ، اے ٹی ایم تے ڳئے کھڑے ہیں۔ تے تہاکوں وی پیارے ناظرین جمعہ مبارک ہووے۔ ساݙے ملیر خان دی پہلی سیلری۔ ملیر خان، ݙے حال، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ تساں سیلری میری تلی تے پہلے رکھو۔ السلام علیکم۔ اے حال ہے ملیر، ہݨ جمعہ کرا مارکا۔ نہ، نہ، میں کشن تے حرام کشن تے ہوئے۔ ملیر خان، ݙے حال، پاکستان وچ جاب کیتی وے۔ جی۔ اتھاں آ کے پہلی سیلری ڈرائیوری دی ماشاءاللہ اپݨے ہتھ تے پاتی کھڑے ہوئے۔ الحمدللہ۔ کیا محسوس تھیندا پئے سائیں؟ صاحب، ٻہوں خوشی تھیندی پئی، ٻہوں خوشی تھیندی پئی۔ جیڑھی لفظیں دے وچ تساں بیان نہیں کر سڳدے۔ تساں بیان نہیں کر سڳدے۔ تساں، اساں نا، تساں۔ تفضل، تفضل، تفضل۔ اگر تساں پردیس آوݨے، کوئی نہ کوئی تہاݙے کنے لازم ہنر ہووے۔ حقیقت ہے، اے واحد، اے میری ڳالھ سݨو، اے اساں اعتراض نہیں سے کریندے پئے، اوݙے ݙیکھو۔ اے ݙیہدے پئو۔ ٹھیک ہے، اگر کوئی ہنر ہووے نا، یقین کرو، اتھاں ماشاءاللہ تساں پراݨے خواب پورے کر سڳدے وے۔ جی۔ ٹھیک ہے۔ بالکل۔ بغیر ہنر دے، او کیڑھا ہا پنجاب جیڑھا؟ غلامی ہے۔ نہ، نہ، او جیڑھا لغاری ہے، تے بغیر پیسے دے بندہ، بندے دا پتر ہے۔ ٹھیک ہے۔ حقیقت ہے، اتھاں بغیر ہنر دے بندہ کشے وی کوئی نہیں۔ میں، جی۔ مہینے the experience ہے میرا، مہینے دا۔ میں ایہا چیز، یعنی میکوں سمجھ آئی ہے جو زور دا لا توں ملیر خان، میں، ہوا چلدی پئی ہے۔ ایہا چیز میکوں سمجھ آئی ہے، اگر تہاݙے کولوں ہنر ہے، اگر تہاݙے ہتھ، یعنی اے نہیں لازمی ڈرائیوری ہے، کوئی وی ہنر ہے، شیشے دا ہے، جی۔ کوئی وی ہنر ہے، تساں اتھاں آ کے اپݨے خواب پورے کر سڳدے ہو۔ اور تساں ساݙے واسطے وی دعا کریسو انشاءاللہ۔ جی، اللہ تعالیٰ سارے کوں سلامت رکھے۔ تے میرے سوہݨے بھرا، مختصر اے ہے جی، بزرگ آہدن نا۔ میرے ملیر دی ڳالھ سݨ گھدی ہے نا تساں۔ لا کھول۔ اے تاں لازم پاوݨی ہے۔ میں اپݨے دوستیں کنے، اپݨے فالووریں کنے چھپاوݨے نہیں۔ حقیقت انہیں ݙسݨی ہے۔ حقیقت ایہا ہے۔ میں اے تے آکھ سڳدا، ملیر، مذاق ہے۔ ہاں، مذاق ہے، اے چل سڳدے۔ ہاں، اے میری نہ، ایندے وچ حقیقت وی ہوندی ہے میرے سوہݨے بھرا۔ لوک شودے جیلے پردیس آندن، ڳاہݨے ویچ کے، مال ویچ کے، شودے بڑے مشکلات نال آندن کجھ لوک۔ کجھ لوک نا، زیادہ تر، میری رائے نال تساں اتفاق کریندے وے، زیادہ تر لوک، کجھ جیڑھے ہن نا، وی کوئی نہ کوئی سیٹ اپ بݨا گھندن۔ صاحب، سیٹ اپ انہیں دا بݨدے جنہیں دے پچھوں کجھ ہووے۔ جی، جی۔ ایویں تے نہیں، 10، 10 ہزار دے ریال دے ویزے گھن کے آوے، 10، 10، جی، بالکل۔ ہزار دے۔ بالکل۔ میرے نظر وچ نا، اگر تہاݙے کہیں دا قرضہ کائنی اتے، یعنی تساں خوشحال ہوے، تے پاکستان بہتر ہے، کیونکہ جی۔ جیڑھی آوݨی ہے، تہاݙے گھر آوݨی ہے۔ جی۔ ٹھیک ہے، اگر قرضہ کائنی، اگر قرضہ ہے، جیویں ہے جو کہ 90% عوام تے ہوندے، قرضہ ہوندے، یا جیڑھا نا کوئی ݙیوݨے لانے، کوئی گھر دی، کوئی زمین دی، کوئی گھنݨ، لیکن او جیڑھا نا وت تساں ہے اتھاں۔ لیکن اگر اتنا پیسے تہاݙے کول پاکستان وچ ہن، تساں اُݙاہیں گاݙی گھنو، بھلے کوئی، یعنی ایندی نویں نہ گھنو، چلی ہوئی گاݙی گھنو، رینٹ تے چلاؤ، لاہور ونڄ چلاؤ، ملتان ونڄ کر چلاؤ۔ یقین کرو، میرے اپݨے دوست چلائی ودن وے، میں تو انہاں دی رقم وی ݙس سڳدا وی مہینہ کتنا کمیندے، ٻہوں اچھا کمیندے۔ کتنا کمیندے ملیر، تھوڑا زور دار۔ ملیر، میں تہاکوں ݙسیندا پیاں، اور اے یعنی میں تریجھے بندے دے کولوں کوئی نہیں سݨی، اے میں صرف اپݨے بندے کولوں، مطلب میرے اپݨے دوست ہن چلائی ودن۔ اچھا۔ لیکن ہاں، اے او مہینے دا، انہاں دی گاݙی، ہک دی گاݙی قسطیں دی ہے، ہک بندے دی صرف گاݙی وی اپݨی ہے، ہک 30، ہک 40، جیڑھا اساں اتھائیں گھندے کھڑے ہیں۔ او ہک 30 گھر اچ ہی کھڑے ہن، بچیندے کھڑے ہن، ہک 30، ہک، ہک 20۔ جیڑھے ایگریمنٹ آئے ودن انہاں دا، ہاں، او جتنا کمیندے کمیندے کھڑے ہن، ایگریمنٹ صحیح، پردیس تے جی، جی، پردیس، چاہے تساں آزاد ہیوے، چاہے اساں ایگریمنٹ ہو۔ جی، جی، بالکل۔ پردیس پر ݙوہیں واسطے ہے۔ بالکل۔ تے اگر تہاݙے کولوں اے چیز، یعنی ایں سیٹ اپ ہے کوئی گاݙی دا یا دکان دا نا، دکان تے بندہ دل نہیں ٻدھ سڳدا۔ ہک ہی لینگ پیسہ دکان ہے ٹھوک ݙیوے، ولا ہولے ہولے جیڑھی انکم آندی ہے، ظاہری ڳالھ ہے، او اوندے اتے او چیز اثر نہیں کریندی۔ تے گاݙی ہے جی تے ہولے ہولے انکم آندی ہے۔ نہیں، ہاں۔ ملیر، اے نہیں ہوندا۔ ہاں۔ گاݙی دے وچ اوہی ہوندا۔ کرایہ گھندے نا، او تھوڑا تھوڑا آندے نا، ہک ہی جا تے آندے۔ گاݙی تے لے سی، ہاں۔ اگر فرض کر گاݙی گھدی سی، فرض کر آلٹو گھدی سی یا مہران گھدی سی، 6 لکھ دی۔ ہݨ 6 لاکھ کوں توں زیادہ ہی نہ، زیادہ ہی نہ اپݨے گھر دے صرف خرچہ مرچہ چلاوے کھڑا، اتلے پیسے نہ، 80,000، 90,000 ہر مہینے ݙیوے کھڑی، توں حساب لا۔ او مہینے دا حساب ہے، ایں تے مہینے دکان وچ چنڳا بھلے ݙے ویندی ہے۔ اتنے انویسٹ کرݨے پئے گاݙی تے۔ دکان وچ انویسٹ کرݨا پئے، نہ پہیہ دا خطرہ، نہ گاݙی دا خطرہ، پہیہ چلدے اتھاں ایکسیڈنٹ، اللہ معاف کرے، خطرہ۔ اے چیزاں سارے ہوندے نے پیا، مخالفہ، یہ وہ۔ میں اے ڳالھ، میں تہاݙی ڳالھ بالکل وزن والی ہے۔ میں اے جھٹلیندا نہیں میں پیا اے ڳالھ۔ لیکن مزدوری سارا ݙینہہ رڳڑݨ کنوں، مزدوری کنوں۔ ہاں، مزدوری، کاروبار تے نبی علیہ الصلوۃ والسلام دی سنت ہے۔ تجارت کوں آپ علیہ الصلوۃ والسلام دی دعا ہے۔ ایہا ڳالھ۔ ݙیکھو یار، اگر جیڑھا پردیس آندا پیا نا، تساں جیویں آہدے پئے ہو نا 90%، میں تے ایویں آکھساں 99% شودا ہو۔ ہاں۔ اکثر لوگ یعنی قرضہ چا کے آندے نے۔ اے حقیقت ہے، بندہ اونویں ہے، سرائیکی جیویں آہدے نا، پوزے مارے ٻیٹھا، میݙا کوئی قرضہ کائنی نا، فلان ہے، ڈھینگ ہے۔ اگر جیندے تے قرضہ کائنی، ولا او جیڑھا نا 10، 15 ہزار ریال بھر کے تے پردیس آندے، او غلط کریندے۔ غلط کریندے، غلط کریندے۔ او اتنا پیسے نا اپݨا اتھائیں کاروبار کرے، دکان لاوے، گاݙی گھنے، جیڑھی شے، کوئی وی کاروبار۔ جی ہاں۔ دکان تے او کما گھنسی، او میݙے سارے نظر نہ کرے۔ دکان دے اُتے نا، جیڑھا دکان تک بندہ ݙسیندا پیا، دکان تے دل چھوڑ ویندن بندہ۔ دکان the income, تہاݙا کیا خیال ہے؟ دکان دے اُتے روزانہ ہر مہینے 1.5 لکھ، 1 لکھ 30 اکٹھا تھی سڳدے؟ تھی سڳدے۔ مطلب دکان وت ہووے، لوکیٹ ہووے، یعنی جی، لوکیشن میں تے تائیں کہ زیادہ تھی سڳدے، کیویں پیارے ناظرین، تساں اتفاق کریندے شاید نا۔ ساݙا دوست ہے، او ایندے کنے ڈبل کمیندا ٻیٹھے بھائی جان۔ میں تہاکوں ݙساں، میں تہاکوں ݙساں ہک سٹوری، میݙا پیارا دوست ہے، ویڈیو لمبی تھیندی پئی ہے۔ او ساݙے اتھاں لا ڳئے 12 سال، 12.5 سال لا ڳئے، رزلٹ زیرو ہا۔ ولا او کیا کیتے وے، سارے اتھوں ختم کر کے ڳئے، پاکستان والے آکھے تیں کیا کیتے، تیں ایں کیتے، تیں اوں، جیویں ہوندن ڳالھیں۔ مختصر 14 والی پل دا سی ساݙا دوست، گوپانگ برادری نال تعلق رکھدے۔ جی ہاں۔ تے او گوپانگ برادری نال تعلق رکھدے سر۔ او اتھاں ونڄ کے سبزی جیڑھی ہے نا، اوندا پھٹا لائے سی ونڄ۔ چند سال تاں میرے خیال تے ہݨ۔ اڄ او 14 والی پل تے مشہور ہی وے سر۔ ماشاءاللہ، اوندیاں چار پنج دکاناں ہن پیاں۔ ولا گاݙی اپݨی گھن کے کار، ولا ٻی گاݙی جیڑھی سامان وغیرہ چیندن، او کیا آہدن اوکوں؟ پک اپ۔ پک اپ، سبزی وغیرہ جیندے تے لوڈ کریندن۔ ہاں، ہاں، پک اپ۔ او گھن ڳئے، سبزی چا کے آندے وے منڈی توں، محنت کریندا پئے، سویرے نال اٹھدے وے تے اتھوں سبزیاں چا کے واپسی اتھاں ولا اپݨے 14 والی پل تے سبزیاں ݙیندا کھڑے تیݙے میݙے دکانیں تے۔ اڄ اوکوں دور ہن، ماشاءاللہ، تبارک اللہ۔ اے کتنے عرصے اچ کیتے سی؟ میݙے خیال ہے، یار، میں کنفرم کائنی، لیکن یعنی اراؤنڈ 5 سال کنے تلے وے۔ 5 سال کنے تلے وے، 2 سال ہے، 3 سال ہے۔ میݙا بھرا، اگر تیݙا کوئی ویڈیو آ ونڄے، تیں ضرور کمنٹس کرݨے، ٹھیک ہے؟ تیں کتنا سال ہے، ماشاءاللہ، تیں اتنا ترقی کیتی ہے۔ لیکن میں، 5 سال کنے گھٹ ہے۔ تجارت کوں نبی علیہ السلام دی دعا ہے بھائی جان، مختصر اے ہے، ویڈیو کافی لمبی تھیندی پئی ہے۔ شکریہ، شکریہ۔ اللہ تعالیٰ تساں سارے کوں سلامت رکھے۔ جی ہاں۔ تساں کیا میسج ݙیسو ساری پاکستانی عوام کوں، میݙا سوہݨا مٹھا ملیا؟ میسج اے ہے بھائی، خود دا کرو، خود دا، خود دا اپݨے پیریں تے کھڑے تھیوو۔ خود دا کاروبار کرو۔ ہاں۔ اپݨے پیریں تے کھڑے تھیوو۔ خوش رہو، آباد رہو، ہسدے رہو تے نال مسکراندے رہو، خوشیاں ونڈیندے رہو، کہیں دے چہرے تے خوشیاں ݙیندے رہو۔ اے وی ٻہوں وݙا صدقہ جاریہ ہے۔ شکر۔ پاکستان زندہ باد۔ ہمیشہ زندہ باد۔ عون زہرانی کوں اجازت۔